We want. Baloch want. We want. Baloch want. ام لاپتہ عظیم دوست محمد کی بہنوں، میرے بھائی کو 3 جولائی 2015 میں TTC colony Gwadar سے لاپتہ کر دیا گیا تھا۔ میرے بھائی کو 8 سال پورے ہو گئے، لیکن وہ ابھی تک تاحال لاپتہ ہے۔ ہم یہاں آج عید کے دن بھی یہاں آئے ہیں اپنے پیاروں کے لیے۔ ہم نے عید نہیں منایا ہے کیونکہ ہمارے پیارے لاپتہ ہیں۔ ہماری ماں نے بھی عید نہیں منایا کیونکہ ہم اپنی پیاروں کی آزادی چاہتے ہیں۔ اگر میری بھائی نے کوئی جرم کیا ہے تو اسے عدالت کے سامنے پیش کیا جائے۔ اس طرح ہمیں اذیت بھی نہ دے اور میرے بھائی کو بھی اذیت نہ دے۔ لاپتہ افراد کو، لاپتہ افراد کو۔ ازی ماتاں گپاں 8 سال نی برتگے۔ ما ای عید کہتے، ما نزانے عید چوشیں، چی ہمارا وشی ہچ نہ گندگا ایں، ہم عید کہتے۔ ما بزگیں، ذلیلیں، ہرچا دائی کتگے، اچھی کتگے، بیارتے عدالت پیش کنتے۔ مئے گونڈو، مئے ہمے گونڈو بیتا، مئے ہرچ کارے چیزے، مئے ننوک بیتا، عیدانی گدام دوچانے ایر کنانے کہ بلکہ عید روچا کہتے۔ منی نی ہرس در نہ آیا، ہرس دل گری بلے ہرس در نئے۔ بزگیں ما، اے عید کائیں ما بزگیں، ما عذابیں، ما بیماراں، ہر وقت کراچی آیاں۔ ہفتگانی سرا ما ہون سرا آیاں۔ بزگاں شو مہربانی ہے، شو گوں ما دزبندی کنے، مئے گونڈوا بیارے سر کنے لوگا، وشی پہ سلامتی اللہ رب۔